plus que des impressions, c'est d'abord l'émotion, la fierté, le bonheur. Et je voudrais dire surtout qu'à Casablanca cet après-midi, et grâce au ministère de l'Éducation et sous la houlette de mon ami Saïd Amzazi, le ministre, on a vécu des moments tellement riches de promesses et tellement exceptionnels dans la mesure qui nous a été donnée, avec ces centaines de jeunes enfants qui étaient là, du primaire, du secondaire et du supérieur, de voir à quel point ils étaient motivés, militants, engagés dans cette stratégie que Amzazi a lancée, de faire de l'enseignement de la diversité dans notre pays, de l'explication de la place que cette diversité a dans notre histoire et du rôle que cette diversité peut jouer pour notre futur. Il a amorcé une véritable révolution, une révolution positive, une révolution culturelle, une révolution qui nous permet d'avoir les plus grandes ambitions pour dire à tous les autres que le Maroc, alors que s'installe le déni, la fracture et le retrait de tous quand il s'agit d'exalter les différences et la diversité, le Maroc aujourd'hui joue dans la cour des très grands et il sera leader dans notre région et bien au-delà pour dire l'art de tous les possibles. نتواجد هنا في هذا العرس، في هذا المحطة المؤثرة. حقيقة حسينا بواحد الشعور ديال الفرحة وديال الافتخار والاعتزاز بعبارات اللي لمسنا من التلاميذ عبر هذه اللوحات، عبر الكلمات، عبر هذه المسرحيات. الحمد لله المدرسة المغربية كتزخر بهذه الطاقات. هذا هو الدليل الحقيقي بأن المدرسة المغربية ديالنا الحمد لله بسلام وماشية في الطريق الصحيح. لهذا ما يمكننا إلا نزيدوا نخرطوا ونزيدوا المزيد من العطاء، من الجدية، باش نكونوا في انتظار ديال الأسر، باش نكونوا انتظار في الوطن وفي الثقة ديال سيدنا الله ينصرو، اللي يولي واحد العناية خاصة للشباب، للتلاميذ وللمدرسة المغربية. سعيد جدا لتوقيع اتفاقية الشراكة اليوم مع مؤسسة الصويرة موغادور ومركز الدراسات والأبحاث القانون العبري. هذه اتفاقية الشراكة كتجي لبناء وحفز تسامح، قيم تسامح ومبادئ تسامح وقبول الاختلاف وقبول الآخر وحفز التعايش في ظل الاختلاف في منظومة التربية الوطنية ضمن تلميذات وتلاميذ المؤسسات التعليمية، ومن أجل تحقيق يعني هذه الأهداف المتوخاة من هذه الشراكة تعمل الأكاديمية على إحداث أندية التسامح والعيش المشترك في التنوع. اليوم خلال الأربع أشهر الأخيرة من خلال المجهود اللي قامت به الأكاديمية الجهوية عبر مديرياتها الإقليمية ومؤسساتها التعليمية استطعنا نفتحوا 1390 نادي في المؤسسات التعليمية، بالإضافة لما يفوق 60,000 تلميذة وتلميذ مستفيد، علما أن الأكاديمية تعمل حاليا على تعميم أندية التسامح بالمؤسسات التعليمية التي يعني نهدف لتعميمها في أفق الدخول المدرسي المقبل إن شاء الله.